اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اجا نا ولاگ بھی بالکل شارٹ جیا۔ پانی بالکل انتہائی آخری درجے چ پہنچ چکیا، اے ہن پہنچیا۔ پچھلیاں جیہڑیاں ویڈیو دسنے رہے ہاں، انہاں وچ بھی خطرناک صورتحال سی، لیکن ہن بہت زیادہ خطرناک ہے، بہت زیادہ ڈینجرس صورتحال ہے۔ پانی فل ہویا تے نزدیکی آبادیاں کی بہت خطرہ، جیہڑے نزدیکی گھر ڈیم نے بالکل قریب نے، بالکل نال، انہاں واسطے بڑا خطرہ ہے۔ تے ڈیم نی اپڈیٹ ہے کہ پانی اج سمجھی گئے 15، 20 دن اضافی کھلتے آ کہ اپنے سیزن تو اوور ہو گیا۔ اس تو پہلاں 9ویں نی 22، 23 تاریخ پانی لہنا شروع ہو جانا سی، لیکن لتھا نہیں جا۔ ہن 10ویں نی 11، 12 ہوئی گئی ہے، سمجھو کہ 10 تے 14، 15 دیہاڑے پانی اضافی کھلتے آ، تے کیونکہ اگے ضرورت نہیں ہے، لہذا پانی یہی اپڈیٹ ہے۔ تے جناب، آؤ تکنے آں، تساں دسنے آں پانی نی کوئی چند جھلکیاں، آؤ پھر۔ لو جی جناب، اے ویو ہے جی چکسواری نا۔ کیا بات ہے جناب، بہت پیارا زبردست ویو ڈیم نا جی چکسواری۔ اے جناب جڑول، اے دو مسیتاں نی نشانی رہ گئی ہے، ایک میرا بدال مسجد، ایک جڑول آلی مسجد۔ اے خوبصورت نظارہ جی۔ اے جناب میرپور نا، میرپور شہر نا ویو۔ اے اتھوں راٹھیاں تو جناب میرپور شہر نا ویو دیکھو جی، بہترین اور زبردست، کیا بات ہے۔ بہت ہی خوبصورت علاقہ، زبردست۔ پانی بالکل فلو فل ہویا جی، بالکل اپنے فل بلندی چ۔ اج کافی دن اپنے خطرناک نشان ہے جناب پانی نا۔ پانی فل ہے، ویسے تے اگے پانی لہہ جانا سی، تے ایتکی کافی دن ہوئی گئے کھلتے ہاں۔ او رٹھوا ریاں پل، رٹھوا ریاں پل ہے، جتھوں پل نا نظارہ ماشاءاللہ۔ اے چکسواری شہر، اتھوں جناب چکسواری، اے چکسواری ہے جی، واہ جی واہ، چکسواری۔ اتھوں بڑا خوبصورت نظارہ چکسواری نا۔ ماشاءاللہ جی، زوم کری کے تساں دسنے آں، مزید زوم کرنے آں۔ اے لو جی، چکسواری شہر، چکسواری۔ زیرو۔ لو جی جناب، ویڈیو مکمل۔ جناب، پانیاں نا بہت بڑا سمندر پتہ لگنا۔ اے میرپور شہر ہے جی ساڑا، ماشاءاللہ۔ میرپور شہر، اتھوں جناب میرپور شہر نا ویو دیکھو، بہت ہی خوبصورت، بہت ہی دیدہ زیب، کمال۔ آبادیاں نے نزدیک نزدیک پانی ہے، تکو آبادیاں وچ وچ۔ بڑا خطرناک صورتحال ہے۔ پانی لہہ جائے تو بڑی گل ہے، ورنہ بہت مشکلات انہاں لوکاں واسطے بنسن۔ لو جناب، منگلا نی اپڈیٹ دوبارہ جناب، اج پھر جناب کچھ دناں بعد جناب تساں کی دسنے پے لگے ہوئے، کیونکہ او دھرنے تو بعد، پروٹیسٹ تو بعد جناب میں پہلی ویڈیو بنانا، اس نے دوران بنانا رہیا، لیکن بجلی نیٹ شیٹ بند سی تے سارا سلسلہ بند۔ لہذا جناب دیکھ لو، پانی اتنا فل ہو گیا کہ جس نا کوئی حساب نہیں، آخری حد، خطرناک حد تک آ گیا پانی جناب، خطرناک حد تک پہنچ چکیا کہ اس تو اگے گنجائش کوئی نی۔ تے دیکھ لو سامنے سامنے نظارہ کرو، ویو کرو۔ منگلا ڈیم نی اپڈیٹ اج جناب تہانوں دسنے آں۔ اے خان صاحب نا جناب کھماں آلا سلسلہ ہے۔ اے جناب منگلا ڈیم نی اپڈیٹ ہے اجے نی۔ دیکھ لو جناب، پانی بالکل فل اور بہت عرصہ مطلب کھلتا۔ اس تو پہلاں کدے بھی نہیں سی کھلنا پانی، پانی سٹاپ نہیں سی کرنا۔ پانی جلے فل ہونا سی، دو ترے دھیاڑے فل ہوئی کے مڑی لہنا شروع ہوئی جانا سی، یعنی کہ 9ویں نی 23 تاریخ۔ لیکن اج 10ویں نے 10، 11 ہوئی گئی ہے تے پانی نہیں لتھا۔ اے سمجھی کہ 13، 14، 15 دھیاڑے پانی جڑا نا، اے اتھے کھلتے آ، کیونکہ پنجاب چ ضرورت نہیں ہے۔ تے ہن تکنے آں کدوں لہسی، ضرورت ہوسی کیونکہ اگے کنکاں نا سیزن ہے۔ تے بہرحال فی الحال پانی جناب بالکل فل، انتہائی فل درجے چ ہے، انتہائی خطرناک، انتہائی خطرناک درجے چ پانی جناب پہنچ چکیا۔ اے جناب دیکھ سکنے ہو۔ لو جی جناب، پانی نی بالکل شارٹ جی، مختصر جی اپڈیٹ۔ اے ساڑا علاقہ تکو آخی نا بالکل ہی ڈبن لگا، لیکن اے نزدیک جڑے اپنے منگلا ڈیم نے بالکل کنارے گھر نا، انہاں کی خطرہ فی الحال، کیونکہ پوٹھا بہسی جو دو چار کوٹھیاں لوکاں نیاں بہی گئیاں، زمین بوز ہوئی گئیاں۔ ظاہر ہے پانی زیادہ عرصہ کھلتا تاں اس مارے۔ باقی ادھر وی آبادیاں واسطے بہت بڑا خطرہ ہے، خاص کر جڑے بالکل نزدیک، بالکل ڈیم نے قریب ن۔ تے پانی بہت زیادہ ٹائم کھلتا ہے، بہت زیادہ فل ہویا، حدوں زیادہ سمجھو کہ ٹپنے والا۔ تے جناب، اے اپڈیٹ ہے جی کھاڑک ڈیک، اے جناب کھاڑک پانی نی تساں اپڈیٹ تکی سکنے ہو۔ اے نکا گراں ساڑا جی، نکے نے بندے جناب جڑے آؤ تکو اپنا گراں، تساں نا گھر کتھے وے۔ واہ جی واہ، اے تکو، اے نکا گراں، اے جناب کھاڑک ڈیک تے جناب کھاڑک پانی جناب بالکل اپنے خطرناک حد تک پہنچ چکیا۔ خطرناک حد، خطرناک حد تک پہنچ چکیا۔ اللہ جانے کتنے دیہاڑے رہسی، کوئی پتہ نہیں۔ شکاری بالکل فی الحال کونی اج، اج شکاری کونی، بہت گھٹ ن۔ او پار شکاری ہے۔ وعلیکم السلام۔ اے نکا آیا جی۔ کیا حال ہے؟ سلام اس جناب روکے اسی ماڑے واسطے، میکی سلام دتا۔ کیا حال ہے؟ کتھے جسیں؟ اے گھر جلے آں۔ او نو رکشے والے کول جلنے آں، شکاریاں کول پتہ کرنے، انہاں کوئی ویڈیو بنانے آں۔ ٹھیک ہے، چلو آئیو۔ آرام نال جلنے آں۔ جا جی۔ بس دو ترے شکاری آئے۔ ہاں جی خان صاحب، پوڑی ہے؟ کونی جناب، ابھی بھی شکاری آئے نا۔ تے او خان صاحب بھی آئے تے کونی، مچھیاں نے کونی۔ کونی جی، چال نہیں ہوئی۔ چال ہوسی، پانی پتہ ہے ٹھڈا، بارشاں نال ٹھڈا ہوئی گیا۔ کل پرسوں جڑی بارش لتھی، اس نے پانی بالکل ٹھڈا ہوئی گیا تے چال ہوسی۔ او پار بھی شکاری آئے ہوئے نے، لیکن گھٹ ن۔ باقی دناں وچ جمعے یا اتواریں بہت زیادہ ہونے، اتھے لیناں لگیاں ہونیاں، لیکن اس حساب نال کونی۔ او اک دو شکاری پار ن۔ تے اے بھائی یار جناب ڈنگوئے شنگوئے لانے ن۔ تے جناب بیٹھے آرام نال شکار کرنے ن، باقی لوگ کونی۔ اے نکا بھی جناب میں لے کے آیا جناب، میرا مطلب ہے نا بڑا سپورٹر ہے، تے آنا میں تساں نے چینل کی نا سبسکرائب کرساں، شیئر بھی کرساں۔ لائف ان کشمیر 77 یاد رکھی، ہن میں دوبارہ نہیں دسنا گا، ٹھیک ہے؟ لو جی دوبارہ تکو۔ اے کدے کدے ہی جناب ویو ہوسی، پانی لہی گیا تے بے رونقیاں جی ہو جانیاں اتھے جناب، پانیاں نال بڑیاں رونقاں تے بڑیاں ٹورن۔ لہذا جناب تساں بار بار اے ویڈیو تساں تکو۔ باقی ہے، باقی پھر بعد جناب ویرانگی جی چھائی جاسی تے انہاں جگہ چ البتہ پانی لہیا تے پھر کنکاں شنکاں رڑسن تے پھر سبزہ سبزہ ہوسی۔ لیکن اے فی الحال جڑی اے رونق ہے اور جڑا مزہ ہے اور کتھے بھی نہیں۔ اے جناب مختصر جی اپڈیٹ ہے جناب شکاریاں نی وی۔ آؤ، بڑے دور کنڈی گئی ہے۔ تے شکاری گھٹ آئے، مچھی آنے جا کونی لگی، لیکن لگسی ضرور۔ 10 دناں بعد لگسی۔ ہاں، 10 دناں بعد لگسی جی۔ تے باقی ہے بھائی، شکار کرنے پے تے شکاری بڑے گھٹ نے، اے دو ہی بندے آئے ہن صرف، باقی کونی۔ باقی جناب تکو چلنے آں واپس، آؤ جی پھر واپس چلنے آں، آؤ۔ آؤ جی جناب، استاد فقیر بھی آ گئے۔ انہاں ہمیشہ ڈیرہ انشاءاللہ اتھے ہی لایا ہونا تے جناب کم انہاں نا کوئی مٹھا ہی ہے، پر اج بہتر ہوسی انشاءاللہ۔ اج موسم کوئی بہتر ہویا، بارشاں تو بعد موسم کوئی ٹھیک ہو گیا، یہ گل ہے۔ تے جناب ویڈیو نے اتھے کرساں اینڈ، بالکل مختصر جی شارٹ جی ویڈیو۔ اے نکا جناب ماشاءاللہ اے بھی بڑا، اے یوٹیوبر ہے، ٹک ٹاکر ہے، شکاری ہے مچھیاں نا۔ تے اے جناب آنا سی میں ویڈیو سنی جناب لائک کرنا ہونا، فالو کرنا ہونا، شیئر بھی کرنا ہونا۔ تے جناب دیکھو جی استاد نا جناب لائے ہوئے نے مالٹے مٹھے تے نار تے جناب اے جوس تے شکنجی بھی لائی ہوئی ہے۔ شکنجی کونی، چنا چاٹ، سموسہ چاٹ ہے۔ چنا چاٹ، سموسہ چاٹ جی، باقی کونی۔ حالات ماڑے نے انہاں نے، تے اس مارے نہیں لانے۔ تے بہرحال لیا وچ۔